ألف لام ميم أحسب الناس أن يتركوا أن يقولوا آمنا وهم لا يفتنون. تسی لوگ ایک گمان کر بیٹھے ہو ایویں چھڑ دیتے جاواں گے یترا کو اتر کرنا چھڑ دینا یترا کو ایویں چھڑ دیتا جاواں گے پھر یقولوا آمنا بس آمنا ایمان لیانے نال صرف ایمان لیانے نال کلمہ پڑھ لینے بعد یعنی میں ایمان لے آیا اللہ تے انج کہن تو بعد ایویں چھڑ دیتے جاواں گے وہم لا یفتنون کہ وہ ازمائے نہ جان انج نہیں ہو سکتا کہ ازمائشان اکھرے کھوٹے دی پہچان کھوٹے دی پہچان نہ کری اللہ کہن دا ہے نہیں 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 وَلَقَدْ فَتَنَّ الَّذِينَ مِن قَبْلِهِمْ فرمایا اللہ نے واپ واؤ بھی تاکید آلی لام بھی تاکید آلی قد بھی تاکید آئے تھے کئی قسمہ بن جان دیا نے اللہ نے تاکید بھی تاکید تن ویری تاکید کہہ کے وَلَقَدْ فَتَنَّ الَّذِينَ مِن قَبْلِهِمْ اللہ فرما دنے اسی ضرور بھی ضرور ضرور ازمایا تو ہڑے تو پہلے لوگانو اللہ اکبر اللہ اللہ کیوں ازمایا فَلَا يَعْلَمُ وَلَيَعْلَمَنَّ اللَّهُ الَّذِينَ صَدَقُوا وَلَيَعْلَمَنَّ الْكَاذِبِينَ تاکہ اسی جان لئیے اپنے دعوے دے اندر آمنا کہن دے اندر ربن اللہ کہن دے اندر لا الہ الا اللہ کہنے دے اندر دعوے ہے نا اپنے دعوے دے اندر کون سچائے تھے کون جھوٹائے کھرے اور کھوٹے دی پہچان کر لی ہے لگ لگ کر لی ہے کسوٹی دے وچ اللہ سنے آرہا نو پتا ہوئے گا جو سونا جانتا ہے نا کسوٹی دے اندر اللہ اللہ اکبر تے پھر پرکھیا جاندہ ہے پتا لگ دا ہے سونا تے دوسری ہر چیز الگ تھلگ ہو جاندی ہے اللہ وزلزلو میں آیت اندر پڑھیا نا سورہ بقرہ دی آیت اندر سورہ احزاب دے اندر اے بھی آندہ ہے فرمایا وزلزلو زلزل شدیدہ میں جھنجھوڑے آ گیا ہے انہوں ہلایا آ گیا زلزلے دی شدت دا پتا ہوں دا کسے انہوں کتھے کنی کے تباہی مچائے گا کنہ کی کچھ کرے گا فرمایا انہوں انج ہلایا گیا ہلانا می شدید سخت ترین طریقے نال ہلائے گئے اللہ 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 میرے پیارے ویر حدیث بخاری اور جناب خباب بن عرت دے راوی نے رضی اللہ تعالی فرما دنے اسی صحاب چند صحاب اللہ دے نبی دی خدمت اندر حاضر ہوئے اب اپنیاں مصیبتاں دکھاں دا ذکر کیتا اور نال دعا دی درخواست کیتی اللہ دے نبی دعائی فرما دیو ہن تے مصیبتاں نے نڈھالی کر چھڑے آئے میرے نبی سن کر کے فرما دینے مٹھڑے ہو پیارے ہو ایڈی جلدی گھبرا گئے ہو حالانکہ دعاڑے تو پہلے انج دا شخص بھی گدریا جنہوں زمین دے اندر گڑ دیتا جاندہ اور سر دے اتے آرہ رکھ کر کے ادھے جسم دے دو ٹکڑے کر دیتے جاندے لوگ دیاں کنگیاں دے نال ادھیاں ہڈیاں تا گوشت نوچ کر کے تار تار کر دیتا جاندہ ایڈی وڈی مصیبت بھی انو اللہ دے دین تو نہ ہٹا سکتی اللہ اکبر اللہ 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 لوگو استقامت و دین دے بارے اندر کیڑی کیڑی گال کریے اور کیڑی کیڑی گال چھڑیے میرے پیارے ویر میری عزت آوالیاں روحانی ماما بہنا وہ بھی سمجھ لینا اللہ اکبر اللہ اللہ ہزارہ نہیں سیکڑے سیکڑے بھی نہیں ہزارہ ہزارہ تمہیں ود لکھان دی تعداد اندر اج دیاں اور تمہیں موجود نے جنہ نے استقامت و دین اختیار کر کے اپنی اللہ کو لو جنت لے لئیے